پرویز منیر صاحب دے بعد میں ضیاء اݨڄاݨ صاحب کوں، اپݨے پیارے بھائی تشریف گھن آسن، اور برادر جناب حسرت خان حسرت صاحب تشریف گھن آئن، انہاں کوں welcome آہدے ہیں۔ جناب ضیاء اݨڄاݨ صاحب، کوئی حوصلہ افزائی فرمائی کرو شعراء دی۔ ضیاء اݨڄاݨ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لیہ ادبی سوسائٹی لیہ دی طرفوں خادم بھائی تہاکوں مبارکباد، اور میں اپݨی پوری بزم دی طرفوں معذرت خواہ ہاں کہ ساکوں تونسہ شریف چوں وی دعوت ہے، باقی احباب ہوندے ڳئن۔ تے ہک چھوٹی جئی حاضری۔ مونجھ ملال جفا دا رشتہ رہ ویندے۔ مونجھ ملال جفا دا رشتہ رہ ویندے، ساݙے نال قضا دا رشتہ رہ ویندے۔ مونجھ ملال جفا دا رشتہ رہ ویندے، ساݙے نال قضا دا رشتہ رہ ویندے۔ کچیاں کندھاں، کچی چھت ہے بارشاں ہن۔ کچیاں کندھاں، کچی چھت ہے بارشاں ہن، وستی نال خدا دا رشتہ رہ ویندے۔ تے ہک غزل، مسجد ہووے یا مندر، ݙیوا ضرور ہووے، آکھا ہے ہک قلندر، ݙیوا ضرور۔ مسجد ہووے یا مندر، مہربانی سئیں، مسجد ہووے یا مندر، ݙیوا ضرور ہووے، آکھا ہے ہک قلندر، ݙیوا ضرور ہووے۔ پندھ وی ݙوہیں دا ہک ہے، منزل ݙوہیں دی ہک ہے، پنݨا ہے یا سکندر، ݙیوا ضرور ہووے۔ تے ݙیکھو اندھاری رات اے، پندھ کرݨا ساری رات اے، آہدا کھڑا ہے رہبر، ݙیوا ضرور ہووے۔ سئیں مہربانی، مہربانی جناب، بہت مہربانی سئیں، بہت مہربانی۔ ݙیکھو اندھاری رات اے، پندھ کرݨا ساری رات اے، آہدا کھڑا ہے رہبر، ݙیوا ضرور ہووے۔ تے اݨڄاݨ ہے جو توڑے، ککھیں دا ہک گریڑا، ککھیں دے گھر دے اندر ݙیوا ضرور ہووے۔ سئیں مہربانی، بہت مہربانی۔ ماشاءاللہ، ضیاء اݨڄاݨ صاحب بڑی خوبصورت شعر سݨیندے پئے ہن، داد گھندے پئے ہن۔